اعظم فرما یا اللہ تعالیٰ جو تیرے محبوب دے غلام حاضر ہیں جو غیر حاضر ہیں سب دے دینی دنیاوی مقاصد پر فرما جو آسا مرادہ گھنٹے ہیں سب دے دلی آسا مرادہ پر فرما یا اللہ تعالیٰ یوم عید صدقے کل بیمارہ کو شفائی کاملہ عطا فرما بے اولادہ کو نیک نرینہ صالح اولاد عطا فرما قرض داران دے قرض خلاص فرما حق داران کو حق عطا فرما بے روزگاراں پر اس کے حلال عطا فرما تے جنہ دے گھر بیٹیاں ہیں انہاں دے اچھے نصیب عطا فرما یا اللہ صاحب دعوت طاہر رضا خان صاحب دے عمران رضا خان صاحب دے جان مال رزق کی برکت عطا فرما انہوں کو ہر وفا ہر قحط ہر مرض ہر موجد محفوظ فرما صحت کاملہ عطا فرما رزق حلال عطا فرما یا اللہ تعالیٰ انہاں دے گھرانے برکت عطا فرما رحمت عطا فرما